کڈھ ذرا اینوں وی ٻاہر، لے چل اینوں۔ کھول کھلے جوڑا۔ لو جی، اے ناگ تے تسی زندگی چ بڑے دیکھے تے بڑے مارے، کالے ناگ، اے پیلے ناگ۔ آ گھڑے وچ جیڑھیاں بلاواں نے، لو جی، آ 5 منٹاں توں بعد انہاں بلاواں نوں چھڈیے ٻاہر، لیکن اے بلاواں میریاں نہیں نے۔ آ کالے ناگ نے میرے۔ اے جیڑھا بھائیا اے بلاواں لے کے آیا جے پہاڑاں وچوں، اے آپ ہی کھولے گا، آپ ہی تہانوں دکھالے گا۔ اور ویکھیا جے کہ اس بلا دی میرے مالک نے اکھ کڈی وݙی بݨائی ہے۔ اے بلا دوستو کیسی ہے، لیکن اوہدی اکھ چھوٹی ہے۔ لو جی، بلاواں جی میں اس بندے نوں جیہدے جانور نے، اے اپݨے ہتھاں نال ہی کھولے گا تے تہانوں انہاں دا دیدار کرائے گا جی۔ ہٹ، ہٹ۔ لو جی، آ ڳیا جی خان بابا۔ اے نے خان بابے دے جانور۔ بسم اللہ، بسم اللہ۔ جس کام سے دل اللہ کا نام ہوتا ہے، یقین ہے دل کو کہ اسی کام کا نیک اور اچھا انجام ہوتا ہے۔ بھائی، لے آؤ، بڑے والا بنا دو۔ بھائی دیکھو، یہ ہم نے تونسی قبرستان میں پکڑا ہے، جدھر چن پٹھان رہتا ہے، اس علاقے کا ہے۔ اگر کسی بندے نے میرے بغیر دیکھا بھی تو زیادہ تو نہیں، 1000 روپے انعام دیتا ہوں۔ مگر میں ہاتھ جوڑتا ہوں، کسی بھائی کے ساتھ ہوتا دم اجازت ہو، خدا دے واسطے آزاد نہیں کرتے۔ میں ہر سال آتا ہوں ادھر، لال بالوں والا بابا آتا تھا، وہ وفات ہے۔